مدام أسماء شرف الدين، خبيرة وأستاذة التجميل والمكياج والعناية بالبشرة، باش تحكي لكم على منتوجات أرفيا تجميلية وتنصحكم كيفاش تستعملوهم بطريقة صحيحة تخليكم تتمتعوا ببشرة صحية ومزيانة. مع أرفيا تتمتع بخيرة الطبيعة وتحافظ على صحتك وجمالك. عسلامة، مرحبا بكم نو كونسيير أرفيا. اليوم باش نحكيو على سيكس كريم. كما تعرفوا سيكس كريم سي لينوفاسيون أرفيا، معناها اون كريم كي ا 6 اكسيون. شنو هما هال 6 اكسيون في الكريم دو جور نتاعنا؟ اولا سي اون كريم دو جور. دوزيامون كي نقولوا كريم دو جور باش نقولوا سيستيماتيكمون هيدراتاسيون دو لا بو، دونك عندها اون اكسيون هيدراتونت. عندها également une action anti-âge, معناها تحمي contre le vieillissement, elle prévient contre le vieillissement cutané. Troisième action, عندها une action éclaircissante على التام تاعنا، زادة تفتح شوية التام تاعنا. Quatrième action, عندها une action anti-tache، معناها حتى كي يبقى عندنا دي تاش برون وكل، السيكس كريم عندها une action éclaircissante تفتح لي تاش اللي موجودين على البشرة، وهذايا الكل غراس بيان سور ان كوكتيل داكتيف كيف ما لي زال اللي هما عندهم une action éclaircissante principale. L'action hydratante est assurée par le beurre de karité, l'huile d'argan, l'aloe vera bien sûr اللي موجودين في الكومبوزيسيون تاع الكريم نتاعنا. La cinquième action هي c'est une crème teintée, elle est teintée. D'où on a deux teintes, on a la claire et la teinte foncée. Qui نقولوا foncée pas forcément راهي غامقة، لا c'est juste معناها un ton أغمق شوية من التانت كلير. دونك احنا en général واللون نتاع البشرة نتاع الكليونت نتاعنا، معناها كاني فاتحة وما تحبش حاجة ياسر غامقة نعطيوها لا تانت كلير. كاني elle est un peu plus bronzée باش نمشيو بيان سور une teinte un peu plus foncée باش ما تبداش فما هكا ديفيرينس كبيرة ياسر بين لون قشرتها ولونها الحقيقي. السيزيام اكسيون اللي جو تروف كو سي تري امبورطون اللي موجود فيه ان انديس دو بروتكسيون. L'indice de protection, il est assez élevé aussi pour une crème de jour. معناها فيه un SPF 50+. معناها la peau est très bien protégée. Bien sûr إذا كان باش نعاود ماهيش écran total باش تكون l'application نتاعو كل ساعتين ولا كل 4 سوايع. C'est une crème qui est teintée, c'est une crème qui est hydratante, c'est une crème qui est anti-âge, c'est une crème qui a une action éclaircissante, c'est une crème qui a une action sur les taches et qui va protéger la peau contre les rayons solaires. Donc je pense que c'est, on va dire, c'est un global et on est les premiers à avoir un produit pareil. بالنسبة لطريقة الاستعمال كما قلنا c'est une crème de jour, donc باش نستعملوها في النهار الصباح sur une peau parfaitement bien nettoyée. اللي نأكد عليه سورتو اللي لازمنا نبعدوا على الكونتور دي يو. دونك اذا كان خاطر il ne remplace pas un fond de teint, il ne remplace pas زاد كيف لانتي سيرم. دونك اذا كان عندي حاجه باش نحطها au niveau du contour des yeux مثلا un anti cerne، دونك نحط l'anti cerne نتاعي ارفيا ومن بعد نعمل l'application de ma crème teintée qui va remplacer sur شويه le fond de teint. معناها la teinte est très légère. Bien sûr نزيد نعاود ونأكد اللي il faut éviter le contour des yeux. Voilà, Arvea صحة لينا.